مان توهان کي ڳجهارت ڏني مورڙي ميربحر جي داستان مان ته ولايت ڪتي جي شهر ئي نه، چي عدن جي باهه ٺري ئي نه. ولايت اردن، ڪتي جي باهه ۽ شهر ٺري. جڏهن عمر لالچون پيو ڏيس ته ڇا ٿرن برن ۾ رلندي وتندي آن، هتي ڪوٽ اٿئي ڀلا، هتي مضبوط ۾ هتي تون سٺي آن، هتي مون سان شادي ڪر، هتي ويهي رهه. پوء اهو چويس ٿو ته تنهنجي ڪپڙي کان منهنجا کاڄ ڪپڙا ڀلا، جي تنهنجي هن ڪوٽ کان منهنجا ٿر بر ڀلا. استاد مون توهان کي ڳجهارت ڏني مومل راڻي جي سر مان. جڏهن مومل کي راڻو ڇڏي ويو، پوء محلات ۾ جهڙي مهل اڪيلي ٿي ته پوء پنهنجي پاڻ سان ڳالهائي پئي ۽ سوچي پئي. پوء سوچيندي سوچيندي چيائين، او راڻا تون پنهنجو پنهنجو ٻولي نالو. چيو او راڻا تون پنهنجو من ڪيئن پليو. هڪ پنهنجو جيڪو اسان جي ور ڀرپ آ، ٻيو پنهنجو آ من، ٻولي جو آ ڪيئن، نالو آ پليو. سائين مون ڳجهارت توهان کي ڏني ته سسئي پنهون جي آ ته ڳجهارت چئي ٿي، گاهه پٺي ڪر گاهه، ڳهه ۾ ڳول پنهل کي، چي ائين نه، ڪاهه پٺي ڪر ڪاهه، پهچي ڳول پنهل کي. پوء سائين گاهه جيڪو آهي سو اهو ڪانهه آهي ۽ ڳهه آهي پهچي، پراڻي دور جو هڪڙو ڳهه هوندو هو پهچي ان کي چوندا هئا پهچي، چئي پهچي ڳول پنهل کي.